سکر مان اوهان تي خبر پهچائينداسين. ديدار انڙ جي رپورٽ موجب Sukkur press club Sukkur union of journalists SFEMA ۽ court reporter association Sukkur جون سالانه چونڊون ٿي گذريون، جنهن ۾ پروگريسو جرنلسٽ جا سمورا اميدوار بنا مقابلي ڪامياب ٿي ويا. سکر پريس ڪلب لاء صدر چوڌري محمد ارشاد گوندل، نائب صدر لالا شهباز خان پٺاڻ، نائب صدر Saleem Sahito, general secretary Shahzad Tabani, joint secretary Shahid Channo, joint secretary Ejaz Chhajjan, خزانچي Sehrish Khokhar, press secretary Kamran Shaikh, office secretary Bakhsh Ali Phulpoto ۽ executive ڪاميٽيء ۾ لالا اسد پٺاڻ، نصرالله وسير، آصف ظهير لوڌي، جميل مغل، زمان باجوا، شوڪت نوناري، ياسر فاروقي، جلال الدين ڀيو، مجيب ورد، ڪرن ڪرن ميرزا ۽ فرقان کوسو چونڊيا ويا. جڏهن ته سکر يونين آف جرنلسٽس جي لاء صدر امداد بوزدار، نائب صدر خالد ٻانڀڻ، نائب صدر Nadir Khan, general secretary Akhar Rizvi, joint secretary Syed Jawad Shah, joint secretary Mubeen Khan, خزانچي Kashif Phulpoto, office secretary Didar Unar, press secretary Farooq Soomro, executive ڪاميٽيء ۾ حسيب شيخ، وسيم شمسي، رياض راجپوت، اظهر دايو، جميل سومرو، فريد سومرو، علي ڏنو ۽ ٻيا چونڊيا ويا آهن.